کہ جہاں سے تعلق رکھتے ہیں آج کے بانی و سربراہ جناب شہزاد افق التمیمی، اور انہی کے علاقے سے آئے چند شعراء کرام کی جانب بڑھتے ہیں۔ تو میں سب سے پہلے ملتمس ہوں جناب عزت مآب خادم حسین کھوکھر، آپ کا تعلق لیہ سے ہے، آپ کی بھرپور تالیوں میں جناب عزت مآب خادم حسین کھوکھر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں شکریہ جناب افق صاحب دا، ایجھی سوہݨی محفل اچ ݙکھ درد سݨاوݨ دا موقع ݙتس۔ فردیات اچوں، نچایا ای اوں، میں نچ پئی ہاں، ݙوہاں دی ہک ضرورت ہئی۔ نچایا ای اوں، میں نچ پئی ہاں، ݙوہاں دی ہک ضرورت ہئی۔ میݙے اندر بکھے ٻال ہن، اوکوں اندر دی بکھ ہئی پئی۔ مہربانی سر۔ ہر کہیں اکھ وچ جچدی ہاں میں، کہیں نہ اکھ توں بچدی ہاں میں۔ لوگ تاں میکوں کنجری آہدن، شرفا دے وچ نچدی ہاں میں۔ ہر کہیں اکھ وچ جچدی ہاں میں، کہیں نہ اکھ توں بچدی ہاں میں۔ لوگ تاں میکوں کنجری آہدن، شرفا دے وچ نچدی ہاں میں۔ کوئی ٻال کوں جھݨکاں ݙیندا ہے، کوئی ٻال دی دید تے خوش تھیندا ہے۔ کوئی ٻال کوں جھݨکاں ݙیندا ہے، کوئی ٻال دی دید تے خوش تھیندا ہے۔ کوئی پچھلے وقت کوں روندا ہے، کوئی وقت جدید تے خوش تھیندا ہے۔ کوئی ٻال تاں خادم ٻالاں دے پا کپڑے عید تے خوش تھیندا ہے۔ کوئی ٻال غبارے ویچ کرئیں، کوئی ٻال خرید تے خوش تھیندا ہے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ تیݙے پتر ہن، تیݙیاں دھیاں نئیں، کیوں ایندا مال تے حق کینی؟ حق آکھ کے اپݨا حق منگݨا، ایندا حق دی ڳالھ تے حق کینی۔ سر دھی دا خادم کڄ چھوڑے، ݙس ایندا شال تے حق کینی۔ تیݙے 4 مربع رقبہ ہے، ایندا سوچ کنال تے حق کینی۔ مہربانی سائیں۔ آخر اچ بند ہے سائیں کہ ڄمن پتر مبارکاں لکھ لکھ، دھیاں کیوں ڄم پیاں؟ پیو ماء گھر وچ سکھ نہ ݙتا، ساوریں دھر دھر تھیاں۔ پیو ماء خادم ݙکھی تھیا، دھیاں بھڄدیاں ریہاں۔ پتر جداداں یار ونڈاون، درد ونڈاون دھیاں۔ مہربانی سر۔ بہت شکریہ جناب عزت مآب خادم حسین کھوکھر صاحب، آپ کا تعلق لیہ سے تھا اور آپ نے سرائیکی زبان میں ایک انتہائی خوبصورت شاعری سے آج کی اس بزم کو رونق بخشی۔ بڑھتے ہیں اپنے اگلے مہمان شاعر کی جانب۔ آپ بھی ضلع لیہ سے تشریف لائے ہیں۔ میری مراد جناب عارش گیلانی، آپ سے ملتمس ہوں کہ آپ اسٹیج پر تشریف لائیں۔ ان کا پرتپاک استقبال، عارش گیلانی۔ ہک فرد سماعت فرمیسو کہ زلیخا توں یوسف دے ناں سݙ نہ ماریں۔ زلیخا توں یوسف دے ناں سݙ نہ ماریں، جو ایں ناں دے اکثر بھرا ویری ہوندن۔ مہربانی سائیں۔ کہ سک دے سینے چ تور نہیں رکھدے، سک دے سینے چ تور نہیں رکھدے، اکھیں رکھدن تے نور نہیں رکھدے۔ سک دے سینے چ تور نہیں رکھدے، اکھیں رکھدن تے نور نہیں رکھدے۔ لوک سینے چ یاری پالݨ دا شوق رکھدن، شعور نہیں رکھدے۔ مہربانی سائیں، مہربانی سرکار۔ کہ صاف نیت دی ڳالھ کرݨی ہے، صاف نیت دی ڳالھ کرݨی ہے، نہ اذیت دی ڳالھ کرݨی ہے۔ اڄ وی ٹکر پیا کتھائیں ابلیس، آدمیت دی ڳالھ کرݨی ہے۔ اڄ وی ٹکر پیا کتھائیں ابلیس، آدمیت دی ڳالھ کرݨی ہے۔ کہ قصے لیلیٰ دے ٻہوں پراݨے ہن۔ افق صاحب، قصے لیلیٰ دے ٻہوں پراݨے ہن، تیݙی میݙی مثال بݨ ڳئی تاں۔ قصے لیلیٰ دے ٻہوں پراݨے ہن، تیݙی میݙی مثال بݨ ڳئی تاں۔ ہتھاں پیراں تے لاوݨی پوسی، مونجھ مہندی دا تھال بݨ ڳئی تاں۔ ہتھاں پیراں تے لاوݨی پوسی، مونجھ مہندی دا تھال بݨ ڳئی تاں۔ کہ لوگ چمسن ودے قبر میݙی، لوگ چمسن ودے قبر میݙی، تیݙے پیراں دے نال بݨ ڳئی تاں۔ لوگ چمسن ودے قبر میݙی، تیݙے پیراں دے نال بݨ ڳئی تاں۔ جݙاں قطار اچ قطارے ڳئے ہیں تاں موہری خواباں توں وارے ڳئے ہیں۔ جݙاں قطار اچ قطارے ڳئے ہیں تاں موہری خواباں توں وارے ڳئے ہیں۔ سڄݨ دے ہتھوں تاں کائنی سے موئے، سڄݨ دے ہتھاں چ مارے ڳئے ہیں۔ ٻہوں مہربانی سر، اللہ سوہݨا۔ بہت خوب جناب، آپ کی آمد کا دل کی اتھاہ گہرائیوں سے مشکور ہوں۔ میں ملتمس ہوں، ضلع لیہ سے ہی تشریف لائے ہمارے مہمان شاعر جناب عزت مآب محمد حسین قمر نقوی، آپ کی بھرپور تالیوں میں محمد حسین قمر نقوی۔ جناب مہمان گرامی، سامعین محترم، ممنون ہیں جناب شہزاد افق صاحب دے، انہاں اے خوبصورت اہتمام سجا کے آئے ہوئے مہماناں اور شعراء دی حوصلہ افزائی کیتی ہے۔ قطعہ سماعت فرمیسو۔ ساقی تیݙی جے سعادت نہ ہوندی، ساقی تیݙی جے سعادت نہ ہوندی، کہیں لائق ساݙی عبادت نہ ہوندی۔ بسم اللہ۔ ساقی تیݙی جے سعادت نہ ہوندی، کہیں لائق ساݙی عبادت نہ ہوندی۔ اے پیندے کݙاہیں تاں لک لک کے پیندے، سرعام پیوݨ دی عادت نہ ہوندی۔ پیندے کݙاہیں تاں لک لک کے پیندے، سرعام پیوݨ دی عادت نہ ہوندی۔ اور او نال کہیں دے ونڄا نہیں سنگھیا، او میکوں اپݨا بݨا نہیں سنگھیا۔ میں تسا ٹریا ہاں میکدے چوں، توڑے ہا ساقی پلا نہیں سنگھیا۔ ݙوہڑا سماعت فرمیسو۔ اساں اپݨی ٻال کے سیکی ہے، کہیں مانگویں بھا دا بھوم نسے۔ سائیں بسم اللہ۔ اساں اپݨی ٻال کے سیکی ہے، کہیں مانگویں بھا دا بھوم نسے۔ بے لوث وفا دے طالب ہیں، کہیں لالچی ساہ دا بھوم نسے۔ اور جئیں چاہ وچ کمبر چاہ کائنی، سروں اینجھی چاہ دا بھوم نسے۔ ساݙی منزل عشق دی منزل ہے، بے مقصد راہ دا بھوم نسے۔ بسم اللہ۔ اساں اپݨے اصولاں تے قائم ہسے، لڑ نپیندے ہسے تاں چھڑیندے نسے۔ اساں اپݨے اصولاں تے قائم ہسے، لڑ نپیندے ہسے تاں چھڑیندے نسے۔ چا جتھاں جئیں محبت دے رنگ اچ الائے، کھل الیندے ہسے منہ وٹیندے نسے۔ اور برگ الفت جݙاں جتھ ملے راہ دے وچ، اوکوں چا گھندے ہیں وت سٹیندے نسے۔ پیار دی چھاں تقاضا ہے دنیا اتے، روتھ لیندے ہسے وت پٹیندے نسے۔ کون ہے، کون آہدے محبت توں واقف نسے؟ کیتی کرتی محبت تے لا چھوڑی ہے۔ چن دیاں کرناں تے دھرتی گواہی ݙیسی، زندگی کہیں دے ناویں ڳݨا چھوڑی ہے۔ صرف ݙو شعر ہی غزل دے۔ اتھ قرب نوازی دا ستم یاد رکھیسوں، اتھ قرب نوازی دا ستم یاد رکھیسوں، ایں قوم دا بچ ڳئے جو بھرم یاد رکھیسوں۔ ہر شخص اتھاں ذات دے پنجرے دا ہے قیدی، ہر شخص اتھاں ذات دے پنجرے دا ہے قیدی، ایں زہر ہلاہل دا ورم یاد رکھیسوں۔ 100 سال دی ٻتھ ہے ایں تیݙے قول تے فعل اچ۔ 100 سال دی ٻتھ ہے ایں تیݙے قول تے فعل اچ۔ اے ظلم تیݙا اہل قلم یاد رکھیسوں۔